كەلگۈچى دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى، بىراز ئەۋۋەل دوكلاتنىڭ ئىسمى مىللىي ئاڭ، ئاڭ ۋە سەۋىيە، ئۇيغۇر زىيالىيلىرى دېگەن تېمىدا دوكلات بېرىدۇ. دىققەت بىلەن تىڭشىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. بۇ جەرياندا، تىڭشاش جەريانىدا كاللاڭلاردا ئەگەر بىر سورۇ، سوئال بولۇپ قالسا، ئۇنى قايتا قىلىپ، ئەڭ ئاخىرىدا سورىساڭلار بولىدۇ. مەرھەمەت. سالامۇن ئەلەيكۇم. مەندىن كىچىكلەرگە ئىززەت، مەندىن چوڭ بولغانلارغا ھۆرمەت. بۈگۈنكى تېما بىراز زېھىن بىلەن مۇناسىۋەتلىك بىر تېمىدى بۇ. ئىنسان يارىتىلغان ۋاقتىدا باشقا جانلىقلار بىلەن پەرق قىلىپ، ئىنسانلارغا بىر ئەقىل بەرگەن. شۇنىڭغا بۇ ئەقىلنى قانداق ئىشلىتىش مەسىلىسى تارىختىن بېرى تالاش-تارتىش قىلىپ كەلگەن. بولۇپمۇ مۇشۇ ياۋروپادا رېنېسسانس بىلەن بىرلىكتە باشتا دىن ئاساسى، يەنى ئاللاھنىڭ قۇدرىتى بىلەن ئىنسانلار ئويلىيالايدۇ دېگەن تالاش-تارتىش بولغان. 17-ئەسىردىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئىنسانلار ئۆزىنىڭ كاللىسىنىمۇ ئىشلىتەلەيدۇ دېگەن بىر نەرسىنى ئوتتۇرىغا قويدى. شۇنىڭ بىلەن ھازىر جىق تەرەققىي قىلىپ كەتتى. بۇ مەيلى بىزدە بولسۇن، يەنى ئۇيغۇرلاردا، مەيلى تۈركىيەدە بولسۇن، بۇ خىل تەتقىقاتلار بەك ئاز. ئەمدى مەن تىلچى ئەمەس، بىر كەلىمىنىڭكى ھېلىقى ئېتىمولوگىيەسىنى ئىشلەپ تۇرۇپ، بىر ئاڭ مەسىلىسىنى بىر ئويلىشىپ باقايلى دېگەن. بۇ ئۇيغۇرچىدىكى ئاڭ تۈركچىگە تەرجىمە قىلغان چاغدا بىلىنچ. بىر نەرسىنى پەرق ئەتمەك، ئۇنىڭدىن كېيىن فارقىندىلىق بولۇش دەيدۇ. ئا يەردە خىتايچە ۋە ئىنگلىزچىسىمۇ بار. ئەسلىدە ئۇيغۇرچىنى ئاڭنى باشقا تىللارغا تەرجىمە قىلغان چاغدا تېخىمۇ كۆپ بىر مانا چىقىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. ۋە بۇ ئاڭ بىلەن بىرلىكتە تۆرەلگەن نۇرغۇن كەلىمىمۇ بار. ھازىر ئۇيغۇرچىدا ئىشلىتىۋاتقان بۇ ئاڭ ۋە ئاڭ بىلەن بىرلىكتە تۆرەلگەن كەلىمىلەرنىڭ بىر قىسمى خىتايچىدىن كەلگەنلەرنىمۇ كۆرۈۋاتىمىز. مىسالغا، بۇ ئىدېئولوگىيە بىلەن مۇناسىۋەتلىك كەلىمىلەر خىتايچىغا قاراپ، ئاندىن كېيىن ئۇيغۇرچىغا قارىساڭ بولىدۇ. بۇ يەردە خىتايچە مەنتىقىسىدىن كېلىۋاتقاننى كۆرگىلى بولىدۇ. بەزىلىرى ئەمدى بۇ ئۇيغۇرچىنىڭ ئۆزىنىڭكى مەنتىقىسى بىلەن ئىجاد قىلغان كەلىمىلەرمۇ بار. شۇنىڭغا بۇ ئاڭنىڭكى ماناسىنىڭ ناھايىتى كۆپ بولغانلىقىنى بۇ يەردە كۆرگىلى بولىدۇ. يەنى بۇنى ھېلىقى كېڭەيتىپ، تېخىمۇ ھېلىقى كۆپ ساھەلەرگىمۇ ئېلىپ بارغىلى بولىدىكەن. ئەگەردە بۇنى تۈركچىگە نېمە، تەرجىمە قىلغان چاغدا بۇ يەردە بىلىنچ، شۇئۇر، ئەقىل، ئىدراك، ھىس، زېھىن دېگەن كەلىمىلەر بىلەن تەڭ كېلىدىكەن. شۇنىڭغا بىر ئۇقۇم دېگەن بىر كەلىمە، ئۇقۇم جەھەتتىن دېگەن ۋاقتىدا بۇنىڭكى ئۇقۇمى ھېلىقى بەك بۇنداق كۆپ بولۇش كېرەك ئەمەستى. ئەمما بىر ئۇقۇم ئەگەردە يامان جىق مانانى ئىچىگە ئالىدىغان بولسا، بۇ كەلىمىنىڭكى ھېلىقى ئاجىزلىقىنى كۆرسىتىدۇ. شۇنىڭ بىلەن بىزمۇ تارىختىكى بۇ ئاڭنىمۇ كۆرۈپ باقايلى. بۇ دۇنخۇاندا تېپىلغان بىر كۆك تۈركچە بىلەن يېزىلغان بىر ئەل يازمىدا. بۇ يەردە ئاڭنى بىر ئاۋ، ھايۋاننى ئاۋلىماقتىكى ئاۋ، ھايۋان ئاۋ، ئاۋلىما دېگەندەك مانا بېرىدىكەن. دىۋان لۇغەت تۈرككە قارايدىغان بولساق، بىر قۇشقا بەرگەن بىر ئىسىم كۆرۈنىدۇ. قۇتادغۇ بىلىككە قارايدىغان بولساق، خاتىرىلىماق، ئاڭلىماق، دىققەت چەكمەك دېگەندەك مانالىرىمۇ بارلىقىنى كۆرىمىز. قۇتادغۇ بىلىكتىكى بىر بەيتتە ئاڭ كەلىمىسىنى بۇ رەشىد رەھمەتى ئاراتنىڭكى تەرجىمىسى ئەقىل ۋە پىكىر بوپتىكەن. دېمەككى، بۇنى دىۋان لۇغەت تۈرك بولسۇن، مەيلى بۇ قۇتادغۇ بىلىكتە بولسۇن، بۇنىڭكى بۈگۈنكى تىلغا تەرجىمە قىلغان چاغدا ئاڭنى يەنە ئاشۇ تەرجىماننىڭكى ئۆزىنىڭكى بىلىم سەۋىيەسى ۋە ئۇنىڭكى ھېلىقى چۈشەنچىسى بىلەن تەرجىمە قىلىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. ئاڭنىڭكى نېمە، نۇرغۇن ئۇيغۇر يېزىقلاردا ئاڭ كەلىمىلەر بارتىكەن. بۇ ئاڭنى مۇشۇ گېبايىننىڭكى سۆز نېمىسى، كىتابىغا قارايدىغان بولساق، ئاۋ ھايۋاننى دەيدۇ. ئاۋ، يەنى ئەڭ دېگەن گەپكە پەك، كۆپ دېگەن. ئاڭچى دېسە ئاۋچى ئىكەن، ئاۋچى. ئاڭلىق دېسە ئەقىللىق، زېكىي دېگەن مەنا كېلىدىكەن. گېبايىننىڭكى مۇشۇ قەدىمىي تۈركچە نېمە، گرامماسى دېگەن كىتاب مۇقەددىمىسىگە قارايدىغان بولساڭلار، بۇ يەردە مۇنداق بىر جۈملىلەر بار. دەيدۇ، مەن يىغقان ماتېرىيالنىڭكى 80%ى، 90ى ھەممىسى ئۇيغۇرچە مەنبە دەيدۇ. ئەمما مەن بۇ كىتابنى يازغان چاغدا، قەدىمىي ئۇيغۇرچە گراممېرلىرى دەپ يازغۇم كەلمىدى دەيدۇ. بۇنى تۈرك دەپ يازاي دەپ كىتاب مۇشۇنداق بولغان. شۇنىڭغا بۇ كىتابنىڭكى ئىچىدىكى مەنبەلەرنىڭكى كۆپى ئۇيغۇرچە مەتن بىلەن يېزىلغان. شۇنىڭغا گېبايىننى ھەممىڭلار بىلىسىلەر، ئاتاقلىق بىر تۈركولوگ. ئەمدى بۇنىڭكى بەرگەن ماناسىغا قارايدىغان بولساق، بۇ ئاڭنىڭكى ئاساسەن ئىككى مانادا يىغساق بولىدىكەن. بىرسى ئەقىللىق، زېكىي، چۈشەنچە دېگەن مانادا زېھىن مەسىلىسىندە. بىرى ئاۋ. ئەمدى بۇ ئەھمەت جەفەروغلۇنىڭكى بىر ئۇيغۇرچە، قەدىمكى ئۇيغۇرچە لۇغىتى بار. بۇ لۇغەتتىمۇ ئەڭ يۈكسەك، ئەڭ چوڭ دېگەن مانا باركەن، ئاۋچى يەنە بار، ئاۋلىمامۇ بار، چۈشەنمەك، ئاڭلىماقمۇ بار. ئۇنىڭدىكى ئاڭسىزمۇ بار. يەنە بىراز ئوخشاپ كېتىدۇ. ھازىر ئەمدى بىز مۇشۇ نېمىگە كېلەيلى؟ بىر ئاۋ مەسىلىسى، بۇ ئاڭ بىلەن ئاۋنىڭكى قانداق بىر مۇناسىۋىتى باردۇ دەپ ئۇزۇن يىلدىن بېرى بۇنى ئويلىشىۋاتىمەن. شۇنىڭ بىلەن مۇنداق بىر ئالاھىدىلىكى باركى، چارۋىچى مىللەتنىڭكى ھېلىقى ياشام ۋە ئەسكىرىي ياشام ۋە نورمال ئىقتىسادىي ياشامدا بۇلار يا ھايۋاننى ئاۋلايدۇ، يادا ھايۋاننى باقىدۇ. يەنى چارۋىچىلىق قىلىدۇ. مىسالغا، ھايۋانلارنى ئاۋلىغان ۋاقتىدا ئۇنداق ئوڭاي ئەمەس. مىسالغا، توخۇنى ۋە يا توشقاننى ئاۋلاش بەلكى تەس، نېمە، تەس ئەمەس. ئەمما بىر جەيلاننى، بىر گېيىكنى، بىر ئېيىقنى ئەگەردە ئاۋلايدىغان بولسا، بۇنىڭغا چوقۇم تېخنىك لازىم. بۇ تېخنىك بىلەن بىرلىكتە ئورگانىزاتسىيون، يەنى بىر تەشكىلىي بىر ھەرىكەت بولۇش لازىم. بىر مىسالغا، بىر جەيلاننى ئاۋلىماق ئۈچۈن، جەيلان يامان چاققان، ھېلىقى تېز بولغاچقا، ئاسان تۇتالمايسىز. ماڭىدىغان گەپ. بەزەن ئاۋ دېگەن 3 كۈن، 4 كۈن، 5 كۈن، بىر ھەپتە، بىر ئاي داۋام قىلىدىغان ئاۋ پائالىيەتلەرمۇ بار. شۇنىڭغا بۇنى ئاۋلىشىش ئۈچۈن چوقۇم 5، 10 مۇشۇنداق كىشىلەر، ئاۋچىلار بىرلىكتە، ھەممىسىنىڭكى بىر گۆرەۋ، نېمە، ئىش تەقسىماتى بىلەن بىرلىكتە ئاۋلاش كېرەك. يەنى توققۇز ئادەم بۇنى مۇھاسىرىگە ئالغان بولسا، بىر ئادەم ئوق بىلەن ئۇرۇش لازىم. بۇ تېخنىكلارنى بىر چارۋىچى بىر شەخسى، بىر ئەركەك كىچىك يېشىدىن ئېتىبارەن ئۆگىنىشكە مەجبۇر. بۇنى خىتاي مەنبەلەردە يېزىقلىق. مىسالغا، ئېيىق. ئېيىقنى نېمە دەپ ئاۋلايمىز دېگەن ۋاقتىدا، ئېيىقنىڭ تېرىسىنىڭكى قانداق مۇھىم بولغانلىقىنى، مۇ يەردە بىزنىڭكى ئۇيغۇر تېبابەتچىلەر بولۇشى مۇمكىن. ئىسسىق بىر نېمە، ئىسسىقلىق تەرىپى بار. رېۋماتىزما دېگەن كېسەل بولسا، ئاشۇ تېرىنىڭ تۆپىسىدە بىر ئاي ياتساڭ تۈزۈلىدۇ. ھېچ بولمىسا ئاغرىق كېتىدۇ. ئېيىقنىڭ يېغىمۇ شۇنداق. ئۇنىڭكى جىق پايدىسى بار. گۆشىمۇ شۇنداق. ئەمدى ئېيىقنى ئەگەردە بىر دودا ئۇنى ئۆلتۈرەلمىسەڭ، ئۇ يارالىغان ئېيىق ئەمدى سېنى ئۆلتۈردى ئەمدى. ئۇنىڭدىن قاچالمايسەن. بولسا ئۆيۈڭگە ئىزدەپ بېرىپمۇ سېنى ئۆلتۈرەلەيدۇ. ئۆلتۈرگەن ۋاقتىدىمۇ سېنى ئوينىتىپ ئۆلتۈردى. پۈتۈن سۆڭەكلىرىڭنى ھەممىنى سۇندۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاستا-ئاستا يەيدۇ. مۇنداق بىر ئەھۋال بار. شۇنىڭغا بۇ ئېيىقنى بىر دودىلا ئۆلتۈرۈش لازىم. ئېيىقنىڭكى تېرىسى قېلىن، يېغى قېلىن. ئوق بىلەن ئېتىشتا ئۇ ئاسان ئۆلمەيدۇ. ئەمما ئېيىقنىڭكى ما كۆكسى قىسمىدا مەيلى قايسى رەڭدىكى ئېيىق بولسۇن، ھېلىقى سۇس بىر رەڭ بار. ئەشەگە ئۇرۇش لازىم. ئەمما ئېيىق تۆت پۇتلۇق بولغاچقا، ئۇ يا ئوچۇق كۆرۈنمەيدۇ، ئۇرالمايسەن. شۇنىڭغا ئېيىقنى ھېلىقى ئىككى پۇتلۇق ھالىغا ئەكېلىش لازىم. ئەمما ئېيىق ئەگەردە ئىككى پۇتلۇق بولغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىنكى قەدەم ھۇجۇم، ساڭا ھۇجۇم قىلىدۇ. ئاشۇنداق ۋاقتىدا بۇ ئېيىقنى ھەم ھۇجۇم قىلغۇزماي، ھەم ئىككى پۇتىنى كۆتۈرۈپ، مۇنداق ھالغا ئەكېلىش، ئۇ زامان ئاشۇ ئاۋچىلارنىڭكى ھەممىسىنىڭ قىلىدىغان ئىشى. ھەممىسىنىڭ بىر گۆرەۋى بار. بىرسى ئېيىقنىڭ دىققىتىنى تارتىدۇ. يەنە بىر مۇھاسىرىنىڭ بىر قىسمىنى ئوچۇق قويۇپ قويىدۇ. ئېيىق دەيدۇكى، ما ئوچۇق يەردىن قاچالايمەن، توختاپ تۇر دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ تېرىكتۈرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئا بىر نېمە قىلىدۇ. ئوقچىلار ئوقنى، ياينى تارتىپ چېكىپ تۇرىدۇ. ئاشۇ ھېلىقى 1-2 سېكۇنتنىڭ ئىچىدىلا ئېيىقنى ئۆلتۈرۈش لازىم. شۇنى دېمەكچى، بىر ئاۋچى مۇشۇ پۈتۈن خىلمۇ خىل ھايۋانلارنى ئاۋلىغان ۋاقتىدا چوقۇم تېخنىكلار ۋە ئورگانىزاتسىيون بار. يەنى ئەقلىنى ئىشلىتىش مەسىلىسى بار. قەدىمكى تۈرك خەلقلەر بۇ ئاۋچىلىق پائالىيەتتە ئەسكىرىي تەربىيەنىمۇ ئالغان بولىدۇ. شۇنىڭغا خىتايغا ھۇجۇم قىلغان چاغدىمۇ ئوردۇنى، يەنى ئارمىيەنى تىزىپ، ساپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ھۇجۇم قىلمايدۇ. نىشاننىلا كۆرسەتسە، ئۇ بىلىپلا، ئۇ نىشانغا بېرىپلا ھەممە ئىشنى ھەل قىلىپ كېلەلەيدۇ. چۈنكى ئاۋچىلىق پائالىيەتتە بۇنى ئۆگىنىپ بولغان. ئۇنىڭغا ھېلىقى ئايرىچە مۇنداق ھېلىقى بىر بۇيرۇق بېرىش، ئۇ بۇ قىلىشنىڭكى بىر ھاجىتى قالمايدۇ. شۇنىڭ خىتاي مەنبەلىرىدە دەيدۇ، بۇ تۈركلەر ھۇجۇم قىلغان چاغدا ھېچ نىزام يوق، تۈزۈم يوق، پىرىنسىپ يوق، گۈمبۈر-گۈمبۈر كېلىدۇ، ئۇنىڭدىن كېيىن ھەممە ئىشنى قىلىپ بولۇپ، پالدۇر-پۇلدۇرلا قېچىپ كېتىدۇ دەپ ئاشۇنداق دەيدۇ. ھېچنېمە يوق دەيدۇ. ئەسلىدە بار. ئۇ قالايمىقانچىلىقنىڭ ئىچىدە بىر تۈزۈم بار، بۇ تۈزۈم، بۇ ئورگانىزاتسىيون ئاشۇ نېمىدە ئۆگەنگەن؟ ئاشۇ ئاۋچىلىق پائالىيەتتە. دېمەككى، ئاۋچىلىق پائالىيەتتە ئىنسان زېھنىنى ئىشلىتىۋاتىدۇ. دېمەككى، ئىنسان ئۇ يەردە ئىستراتېگىيە ۋە تاكتىكىلەرنى كاللىسىدا شەكىللەندۈرۈپ بولۇپ، ئۇ يەردە تەربىيەسىنى ئېلىپ بولغان. بەلكى تۈركچىدىكى ئاڭ مۇشۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىكمىكىن دەيمەن. مەن تىلچى ئەمەس، مەن ياخشى بىلمەيمەن. ھەمدە ئۇيغۇرچاممۇ ياخشى ئەمەس. بۇ ھېلىقى مەدەنىيەت تارىخى بىلەن مۇناسىۋەتلىك بىر جەھەتتىن بۇنى مۇشۇنداق چۈشەندۈردۈم. ھەمدە ئاندىن كېيىن سەۋىيە بىلەن مۇناسىۋەتلىك بىر سۆز بار. بىز نورمالدا ئاڭ سەۋىيە دەپ ئىككىسىنى بىرلىكتە ئىشلىتىمىز. ئاڭ بولغان ئادەم چوقۇم سەۋىيەلىك بولىدۇ دەيدۇ. شۇنىڭغا سەۋىيەلىك بولغان بىرسى چوقۇم ئاڭلىق بولامدۇ دېگەن بىر سوئالنى سورىساق، ئاشۇ ئاڭ سەۋىيە دېگەن كەلىمىگە قارىتا. دوختۇرا ئوقۇپ، پروفېسسور بولغان نۇرغۇن ئادەملەر بار. ھەممىسىدە ئاڭ بارمۇ دەپ مۇنداق بىر سوراي. يەنى ئىلىم ۋە بىلىمنىڭكى يۈكسەك بىر سەۋىيەگە كېلىپ بولغان بىرسى ئاڭغا ساھىب بولالامدۇ؟ مىسالغا، ئۆزىنىڭكى مۇشۇ كەسپىدە ناھايىتى ئۇستىلاشقان بىر ئادەم چوقۇم ئاڭلىق بىر ئادەم بولامدۇ؟ مىسالغا، بىر تۆمۈرچى، ياغاچچى. يادا ھەددىدىن تاشقىرى دەۋلەتلەردە، مىسالغا، ئامېرىكادەك دەۋلەتتە يادا ياۋروپادەك دەۋلەتتە، ھەم باي، ھەم قۇدرەتلىك بىر دەۋلەتتە ياشىغان ئادەمنىڭ ھەممىسى ئاڭلىق بولالامدۇ؟ بۇمۇ سوئال. باي بولغان ئادەم چوقۇم ئاڭلىق بولامدۇ؟ دەپ يەنە سورايدۇ. ناتايىن. جىڭگىزخان ھېچ ئوقۇمىغان ئادەم. جىڭگىزخاننىڭ ۋاقتىدا موڭغۇللاردىمۇ يېزىق يوق. ئۇنىمۇ تاتار تۇڭگا دېگەن بىر ئۇيغۇر ئۆگەتكەن. ئەمما جىڭگىزخاننىڭ كاللىسىدىكى ئاڭ، ئاشۇ ۋاقتىدا، ئۆز ۋاقتىدا جىق ئوقۇغان ئادەملەردىنمۇ خېلى ئۈستۈن. مۇھەممەد پەيغەمبىرىمىزمۇ شۇنداق. ئوقۇغان بىر ئادەم ئەمەس. ئاڭ يۇقىرى بولغاچقا، ئاللا ئۇنى پەيغەمبەر دەپ تاللىغان. شۇنىڭ بىلەن بىزنىڭكى ئاڭ سەۋىيە دېگەن كەلىمىنىمۇ سوراققا تارتىدىغان بولساق، نۇرغۇن مەسىلە چىقىۋاتىدۇ. شۇنىڭغا ئاڭنىڭكى نېمىسى، بۇ يەردە سەۋىيە بىلەن جىق مۇناسىۋىتى بولمىغانلىقىنى كۆرىمىز. پەقەت سەۋىيە بىلەن ئاڭ يۈكسىلىدۇ. ئاڭنىڭكى تۆۋەن ۋە ئورتا ۋە يۈكسەك ئۈچ قەدەمگە ئايرىيالايمىز. ئوقۇغان بىلەن ۋە ئوقۇغان نەرسىنى كاللىسىدا ئويلىغان بىلەن، ئويلاش بىلەن، ئويلاپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن كاللىسىدا بىر پىكىر چىقسا، ئۇ پىكىر ئاڭ بولىدۇ. ئەگەردە ئوقۇمىساق، تەجرىبىمىز بولمىسا، ئۇنىڭ ئۈستىدە بىر ئاڭنى ياساپ چىقىمىز يادا بۇنى قۇرۇپ چىقىمىز دېيىش بىراز تەستەك كۆرۈنىدۇ. شۇنىڭ بەزى ئادەملەر ئۆزىنىڭكى تەجرىبىسى بىلەن يەنە ئاڭنى يېتىشتۈرەلەيدۇ. شۇنىڭغا نۇرغۇن دەۋلەتلەرنىڭكى چوڭ باشلىقلىرى، ھەتتا تارىختا تارىخنىڭ ئېقىمىنى ئۆزگەرتكەن بەزى رەئىسلەر بار. ئۇلارمۇ جىقىمۇ تۈزۈكرەك ئوقۇغان ئەمەس. ئامېرىكىنىڭكى مۇشۇ نېمە، دادا بۇش ۋاقتىدا بىر نېمە قىپتىكەن، ھېلىقى ستاتىستىك ھېساب قىپتىكەن. ئامېرىكىدا، ئامېرىكىنى ئامېرىكا قىلغان، ئامېرىكىنىڭكى ئىقتىسادىي، مەيلى ئەسكىرىي، مەيلى دۇنيانىڭكى تەسىرى، ھەر جەھەتتىكى ئالاھىدىلىكلەرنى ھەممىسىنى بۇ شەرت قويۇپ، ئىزدەپ بېقىپتىكەن. ئامېرىكىدىكى ئەڭ چوڭ پرېزىدېنتلارنىڭكى كۆپىنچىسى ئاشۇ ھارۋاردتا يادا كەمبرىجدا ئوقۇغان ئەمەسكەن. گېزىت سېتىپ، ياش ۋاقتىدا، كىچىك ۋاقتىدا ئارتىسلىق بولۇپ، ھەممە خىل ئىشلارنى قىپتىكەن. ئەمما ئۇلار نېمە ئۈچۈن ئامېرىكا ئەڭ قۇدرەتلىك ۋاقىتلاردىكى ئامېرىكىنى تەمسىل قىلالىدى؟ شۇنىڭ بىلەن توختاپتۇ، بۇنىڭدا باشقا بىر مەسىلە بار دەپ تەكشۈرۈپتىكەن، ئۇنىڭ قول ئاستىدىكى ئادەملەر بىر-بىرسىدىن نوچى ئىكەن. ئۇ ئادەمنىڭكى، يەنى پرېزىدېنتنىڭ ئىشى ئاشۇ نوچى ئادەملەرنى ئىشلىتىش. ئۇ ئاڭ، مېنىڭ دەۋاتقان ئاڭ ئاشۇ. داۋام قىلايلى. ئاڭ دېگەننىڭكى ياراتىجىلىك بولۇش لازىم، ئىننوۋاتسىيون بولۇش لازىم، ئىنكىشاف بولۇش لازىم. ئەگەردە بۇلار بولمىسا، بۇ ئاڭنى بىر نېمە دېمەك بەك تەس. ھازىر مەن بىر قانچە مىسالنى بېرەي، ئاڭنى تېخىمۇ ھېلىقى ياخشى چۈشىنىش ئۈچۈن. بۇ 1980لەردە، 80لەرنىڭ ئوتتۇرىلىرىدا ئامېرىكىلىقلار بۇ مانچۇر تارىخىنى يېڭىدىن بىر تەتقىقاتنى ئېلىپ بېرىش لازىم دەپ، مانچۇرچىغا تايىنىپ تۇرۇپ، يېڭى مانچۇر تارىخىنى يېزىۋاتىدۇ. ھەممىمىز بىلىمىز، مانچۇر يىقىلغان ۋاقتىدا جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇش ھەققىنى ئۇ ۋاقتىدىكى بېيجىڭدىكى ئەسكىرىي كومۇتان يۈەن شىكەيگە بەرگەنتى. يۈەن شىكەي بېيجىڭدا ھۆكۈمەت قۇرۇۋاتقان ۋاقتىدا جەنۇب تەرەپتە سۇن ياتسەن ئانىڭكى ئادەملىرى بىلەن بىر جۇمھۇرىيەت قۇردى. بۇ ئىككى جۇمھۇرىيەت 1928گىچە ئۇرۇشتى. ئاخىرى يۈەن شىكەينى يىقىتتى ۋە جاڭ كەيشەكلەر بۇ نېمە، ئۇتۇۋالغان بولدى. ئەمما شۇ ۋاقتىدا 1921دە كوممۇنىست پارتىيە يەنە قۇرۇلدى. 28دە ئىسيان چىقاردى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىسياننى باستۇرىمىز، يوق قىلىمىز. كوممۇنىست ۋە گومىنداڭلار بىرلەشتى. ئۇنىڭدىن كېيىن مۇنداق، مۇنداق، مۇنداق داۋام قىلىۋاتىدۇ. بۇ يەردە مانا نېمىنى دېمەكچى؟ سۇن ياتسەننىڭكى قۇرغان جۇمھۇرىيىتىنىڭكى تەكرار مانچۇرلارنىڭ بېسىۋالغان زېمىنىنى تەكرار باشقۇرۇش ۋە ئۇنى ھېلىقى بىر جۇمھۇرىيەتنىڭكى ستىلى بىلەن باشقۇرۇشنىڭكى ھەققى بارمۇ، يوقمۇ؟ يەنى مەشرۇمۇ، ئەمەسمۇ؟ مەسىلىسى بار بۇ يەردە. ئەمما ئۇلار دەيدۇ، بىز مەشرۇ، چۈنكى مەشرۇي. چۈنكى بىز مانچۇرنىڭكى ۋارىسى دەيدۇ. شۇنىڭ بىلەن مانچۇرمۇ ئۆزىنى جۇڭگو دېگەچكە، چىن دېگەچكە، جۇڭگو دېگەچكە، بىزمۇ جۇڭگو، جۇڭگونىڭ داۋامى. ئامېرىكىلىقلار دەيدۇ، سېنىڭ دەۋاتقان جۇڭگو يالغۇزلا 18 ئۆلكىدىن ئىبارەت. مانچۇرىيە، موڭغۇلىستان، شەرقىي تۈركىستان ۋە تىبەت سېنىڭ دۆلىتىڭ، سېنىڭ جۇڭگو ئەمەس. سەن ئۇ ئۆلكىلەرنى، ئۇ رايونلارنى ھەقسىز بېسىۋالغان. ھەم توپرىقىنى ھەقسىز بېسىۋالدىڭ، ھەمدە ئادەملىرىنىمۇ ھەقسىز باشقۇرۇۋالدىڭ دېگەن مانا چىقىدۇ. 30 يىلدىن بېرى خىتاي مۇتەخەسسىسلىرى بۇ ئامېرىكىلىقلارنىڭ ئوتتۇرىغا قويغان بۇ پىكىرگە قارشى يامان جىق نەرسىلەر يېزىپ كەتتى. يازغانسېرى مەسىلە كۆپىيىۋاتىدۇ ھازىر. يازغانسېرى مەسىلە كۆپىيىۋاتىدۇ. ئەگەردە سۇن ياتسەننىڭ جۇمھۇرىيىتىنىڭكى بۇ ھاكىمىيىتى ئەگەردە مەشرۇ ئەمەسسە، ئۇ زامان ھازىرقى خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ باشقۇرۇۋاتقان ھاكىمىيىتىمۇ مەشرۇ ئەمەس. يەنى شەرقىي تۈركىستاننى بېسىۋېلىش. بۇنى ھېلىقى خەق ئويلىمىغان بىر يەردىن بۇنى قويالىغاچقا، كى بۇنىمۇ ماتېرىياللار بىلەن، مەنبەلەر بىلەن دەستەك ئېلىپ، ياردەم ئېلىپ قىلغاچقا، ھەم ئىلمىي ئۇسلۇبلار بىلەن، يەنى مېتود دېمەكچى، قىلغاچقا، بۇنىڭغا قارشى چىقىشمۇ بەك تەس. شۇنىڭغا بۇ تالاش-تارتىش ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. بۇ بىر مىسال. يەنى ئاڭنى ئىشلەتكەن ۋاقتىدا نۇرغۇن بىزنىڭكى ھېلىقى ئۆگىنىپ قالغان يادا مۇشۇنداقكەن دېگەن نەرسىلەر ئۆزگىرىدىكەن ئاڭ ئىشلەتكەن ۋاقتىدا. ئىككىنچى بىر مىسال، بۇ ئەركەك، بىز ئايال دەيمىز، ھە؟ ئايال ئەركەك تەڭلىقى دېگەن. شۇنداقمۇ؟ بۇ ھەممە دۆلەتلەردە بار بۇ تالاش-تارتىش. ئەسلىدە بىز ئاڭنى ئىشلەتكەن ۋاقتىدا بۇ مەسىلە ھەل بولىدۇ. قانداق؟ ھازىر بىز ئۇ كۆز قاراشتا مۇنداق. ئايالمۇ ئىنسان، ئەركەكمۇ ئىنسان، بۇ ئىككى ئىنساننى مەجبۇرىي بىر-بىرسىگە ئەكېلىپ زىتلاشتۇرۇپ بۇلارنى. بۇ ئايال، بۇ ئەركەك، بۇ ئايال، بۇ ئەركەك. ئەركەكتە بار ھەقلەر نېمىشقا ئايالدا يوق؟ ئايالدا بولغان نېمىشقا بۇنىڭدا يوق؟ ئۇنىڭدىن كېيىن يا بۇ فىزىيولوگىيە مانداقتى، بىيولوگىيە مانداقتى، ئۇنىڭدىن كېيىن سوتسىيولوگىيە مانداقتى دەپ خىلمۇ خىل كەسىپلەردە بۇنى چۈشەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. ھازىرغىچە ھېچكىم بىر-بىرسىگە چۈشەندۈرۈپ بولالمىدى بۇنى. ئەمدى دەيلىكى، بىر ئايال، بىر ئەركەك، بۇ ئىككىسى ئەسلىندە بىر پۈتۈننىڭكى پارچىسى. بۇلار ئەسلىندە بىر پۈتۈن. سەن پۈتۈن بولغان نەرسىنى ھېلىقى مەجبۇرىي بۇنى سۆكەپ ئەچىقىپ، بۇ ئىككىسىنى زىتلاشتۇرغان ۋاقتىدا ئەبەقە تالاش-تارتىش چىقىدۇ. ئەگەردە بۇ ئىككى زىتلىقنى بىر پۈتۈننىڭ ئىچىدىكى پارچىلىرى دېگەن ۋاقتىدا، بۇ ئەركەك ۋە ئايال بىر-بىرىنىڭكى كەمچىلىكىنى تولۇقلايدىغان بىر پۈتۈننىڭ پارچىسى دېگەن ۋاقتىدا ئەبەقە تالاش-تارتىش تۈگەيدۇ. يەنى ئاڭ ئىشلىتىش. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۇيغۇر مۇسۇلمانلار ئۈچۈن بىر مىسال بېرەي. ئۇيغۇرلار ئىسلامىيەتنى تۈرك خەلقلەرنىڭ ئارىسىدا، يەنى بۇنداق جەمئىيەت خاراكتېرلىك ئەڭ باشتا ئىسلامىيەتنى قوبۇل قىلغان. ۋە شۇنداقلا قۇرئان كەرىمنىڭكى تەرجىمىسىنىمۇ ئەڭ باشتا قىلغان خەلق. پەقەت ئىسلامىيەت بىزنىڭ مەملىكەتتە مەدرىسە بىلەن ۋە يا بۇ ئىلاھىيات فاكۇلتېسى كەبى مۇنداق بىر قۇرۇم بىلەن يېتىشمىدى. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن ھېلىقى ئۇرۇش، جەڭلەر بولۇپ كېتىپ، بۇنى ھېلىقى ئىسلامنىڭكى ئۆزىنىڭكى ھېلىقى روھىنى ئۆگىنىپ ۋە نېمە قىلالمىغان. كوممۇنىست رېجىمنىڭ ئاستىدا بۇنى ئۆگىنىشمۇ ئوڭاي بولمىدى. ۋە 11-ئەسىردە بىز ئىران مەدەنىيىتىنىڭ، يەنى ئىران ئىسلام مەدەنىيىتىنىڭ تەسىرى بىلەن بىرلىكتە 15-ئەسىردە نەقشىبەندىنىڭكى يېڭىدا تەنزىم قىلىشى بىلەن بىرلىكتە ئۇيغۇر مۇسۇلمانلار سۈننىي ۋە ھەنەفىي بولدى. ئەمما ئۇنىڭ داۋامىنى قىلالمىدى. يەنى، مىسالغا، تۈركىيەدەك، سەلچۇقلۇ ۋاقتى، ئوسمانلى ۋاقتىدەك مۇنداق بىر تەرەققىياتنى قولغا چۈشۈرەلمىدى. شۇنىڭغا بۇ يۈزەكى بىر مۇسۇلمانلىق بىر چۈشەنچە بار بۇ يەردە. بىزنىڭكى بەلكى ئاڭلاپ كۆرۈۋاتىسىلەر ۋە بىلىۋاتىسىلەر. بىز نورمالدا، مىسالغا، بەش ۋاقىت ناماز مۇسۇلماننىڭ شەرتى، توغرا. ئۇنىڭدىن كېيىن باشقا زاكات دەيدۇ، ھاجغا بېرىش دەيدۇ، بەش نېمىسى بار، گۆرەۋ بار. ئەمما شۇنداق تۇرۇپ، يەنىلا يالغان سۆزلىمەسلىك، پىتنە تېرىمەسلىك دېگەندەك نەرسىلەرمۇ بار. بۇمۇ مۇھىم. يەنى ئاۋۇ ھارام دەپ، بۇ نېمە ئۈچۈن ھارام ئەمەس؟ ئەمما ئۇيغۇرلار بولسۇن يادا ئۇيغۇرلارغا ئوخشايدىغان مىللەتلەر بولسۇن، يالغان سۆزلەشنى بىر مەرىپەت دەپ بىلىدۇ. ئالدىۋالدىم، كوملىۋالدىم، پوملىۋالدىم دېگەن گەپلەرنى جىق دەيمىز. بۇ ئىسلامغا خىلاپ. مۇھەممەد پەيغەمبەرمۇ بىر يەھۇدىي بىلەن پاراڭلاشقان ۋاقتىدا يەھۇدىيمۇ سورىغان، مۇسۇلمانلار ئوغرىلىق قىلامدۇ دەيدۇ، بەلكىم دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بىر قىزلارغا قاراپ قېلىپ، ئۇ بۇ قىلامدۇ دەيدۇ، بەلكىم دەيدۇ. ئوغرىلىق قىلامدۇ دېسە، بەلكىم دەيدۇ. ئەمما يالغان گەپ قىلامدۇ دېسە، ياق دەيدۇ. ئەمما بىز يالغان گەپنى دەۋېرىمىز. بۇ پارانتېز. ئەمدى ئىسلامىيەتتە يەنە بىر ئۇقۇم بار، مۇھىم بىر ئۇقۇم. ئۇ بولسا تەپەككۇر. ئاللا ھايۋانلار بىلەن پەرقلىق بولۇپ، ئىنسانغا مېڭە بەردى. شۇنداقمۇ؟ ئۇ مېڭىنى ئىشلىتىش لازىم. ئۇ بىر نېمەت. نېمەتنى ئىشلەتمىسەڭ، ئىسراپ قىلساڭ، ئۇنىڭ گۇناھلىرى بار. شۇنىڭغا بىر ئۇ ئۇقۇم بار. ئۈچىنچى بىر ئۇقۇم، بىر ئايەتتە، ئەمدى ئايەت ئۇزۇن، مەن ئۆزۈمنىڭ تىلى بىلەن چۈشەندۈرۈۋاتىمەن. ئالىملار ئاران ئاللانى چۈشىنەلەيدۇ دەيدۇ. ئۇ قەدىمكى زاماندىكى ئالىم دېگەننىڭ ماۋۇ فىزىك جەھەتتە يادا بىر خىمىيە جەھەتتە يېتىشكەن بىرسى ئەمەس. نۇرغۇن نېمىلەردە يېتىشكەن، مۇنداق بىر سەۋىيەلىك ئادەم دېگەن گەپ. ئاشۇ سەۋىيەگە كېلىپ ئاران ئاللانى بىلەلەيدىكەن ۋە ئېتىقادى ئۇنىڭغا قاراپ، ئۇنىڭدىن كېيىن باغلىنىدىكەن، ئىمانىمۇ ئاشۇنىڭغا قاراپ كۈچلىنىدىكەن. ئىبادەت، تەپەككۇر ۋە ئالىم ئاران ئاللانى ئاڭلىيالايدۇ دېگەن ئۈچ ئۇقۇمدا چۈشەندۈرمەكچىمەن. ھازىر ئەگەردە بىز يالغۇزلا ئىبادەت بىلەنلا مۇسۇلمان بولىدىغان بولساق، بىز ياخشى مۇسۇلمان بولالمايمىز. يەنى ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىچىدە سۆزلەۋاتىمەن. ئەگەردە ئوخشاشلا بۇ ئىبادەت بىلەن بىرلىكتە ئوخشاشلا مۇشۇ تەپەككۇرنىمۇ ئىشلىتىش لازىم دېگەن ۋاقتىدا، يالغۇزلا ئاشۇ ئىبادەت بىلەنلا مۇسۇلمان بولۇۋاتقانلار توختاپ تۇرە، بۇ ئىبادەتنىڭ ئۈستىدە يەنە بىر قەدەم باركەن ئەمەسمۇ؟ مەن ئويلىمىسام بولمايدىكەن، تەپەككۇر قىلمىسام بولمايدىكەن، چۈشەنمىسەم بولمايدىكەن، ئاڭلىق بولمىسام بولمايدىكەن دەيدۇ. شۇنىڭ بىلەن يالغۇزلا ئىبادەت ئەمەس، ئانىغىمۇ ئېرىشىش ئۈچۈن يەنە تىرىشىدۇ. شۇنداقمۇ؟ ھە، ئۇنىمۇ ئويلىدۇق، ئۇنىمۇ چۈشىنىۋاتىمىز، ئاڭنىمۇ يۈكسەلتىۋاتىمىز، ئىلىم ئۆگىنىۋاتىمىز، ئاللانىڭ كۆرسەتكەن ھىدايەت يولىدا توغرا كېتىپ بارىمىز. ئەمما بۇمۇ يەتمەيدىكەن ئەمەسمۇ؟ چۈنكى تېخىمۇ بىر يۈكسەك پەللىگە كېلىش لازىم، ھېلىقى ئالىم ئاللانى ئاڭلىيالايدۇ دېگەن، چۈشىنەلەيدۇ دېگەن سەۋىيەگە كېلىش. شۇنداق بىلەن بىز ئۈچ سەۋىيەنى قويدۇق، شۇنداقمۇ؟ بىر ئۇيغۇر مۇسۇلمان ئەگەردە بۇ ئۈچ سەۋىيە باركەن دەپ چۈشەنگەن بولسا، يالغۇزلا قىلغان ئىبادىتى بىلەنلا مۇسۇلمان بولۇشى، يەنى يېتىلمەك، نېمە دەيمىز، يېتىلمەك. ئاشۇنىڭ بىلەنلا مەن مۇسۇلمان بولدۇم دېمەيدۇ. ۋاقتىدا چۈنكى تەپەككۇر بار، ئۇنىڭدىن كېيىن ئەڭ يۇقىرى سەۋىيە بار. بۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر مۇسۇلمانلار تېخىمۇ ئېسىل مۇسۇلمان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاللا ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر مۇسۇلمانلارنى ياخشى كۆرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلارغا بەلكى بىر ياردەم قىلىپ، ھازىرقى قىيىنچىلىقتىن قۇتقۇزالايدۇ. شۇنى دېمەكچى. ئىبادەت بىلەنلا قىلىدىغان مۇسۇلمانلىق بولسا، ئەتىگۈن ما روبوت دېگەن نەرسە، ئاجايىپ-ئاجايىپ ئىجادى بولۇۋاتىدۇ. ئۇلارمۇ بەش ۋاقىت ناماز قىلالايدۇ. بەلكى ئۇلارمۇ بىر سەۋىيەدە بەلكى تەپەككۇر قىلالايدۇ، ئۇ پروگراممىدىن تۈپەيلى. ئەمما ئۈچىنچى سەۋىيەگە كېلەلمەيدۇ، شۇنداقمۇ؟ ئۇ زامان بىز روبوت بىلەن پەرقىمىز نېمە؟ دېگەن ۋاقتىدا ئاڭغا ئېھتىياجىمىز بار. يەنى ئاڭلىق بولغان ۋاقتىدا بەلكى ئاللانىڭكى ئىستىگەن سەۋىيەگە كېلەلەيمىز. ئۇ ۋاقتىدا بىز ياخشى مۇسۇلمان بولىمىز. بولمىسا ناماز قىلمىدىن، زاكات بەرمىدىن، ھەجگە كەتمىدىن، ئۇ بۇ دەپ ئاشۇنداق زورلايدىغان بولسا، ئۇ مۇسۇلمان مۇشۇلىكەندە مۇسۇلمانلىقلا دەيدۇ. ئورتا چاغ دەيدىغان بىر چاغ بار. ياۋروپالىقلار قاراڭلىق چاغ دەيدۇ، ئۆزىنىڭكى تارىخىغا قارايدىغان بولسا. ئەمما ئىسلامنىڭكى ئەڭ پارلاق چاغىدۇر. ئاسترونومىيەدىن جۇغراپىيەگىچە، فىزىكىدىن خىمىيەگىچە ھەر ساھەدە يېتىشكەن ئادەملەر بار. بۇ ئوتتۇرا ئاسىيادا قۇرۇلغان، مىسالغا، بىرىنچى مۇسۇلمان دەۋلىتى سامانىي ئوغۇللىرى، ئىككىنچىسى قاراخانلىلار، ئۇنىڭدىن كېيىن سەلچۇقلار ماۋۇ جەنۇبتا گازنەلى ماھمۇدنىڭكى قۇرغان گازنە دەۋلىتى. ئۇنىڭ دادىسى قۇرغان، پاردون. بۇ مۇسۇلمانلار، مىسالغا، نېمە؟ سامانىي ئوغۇللىرى بۇلار دەۋلەتنى قۇردى. قۇرغاندىن كېيىن بىرىنچى قىلغان ئىشى نېمە بولدى؟ پۈتۈن پۇلى بىلەن كىتاب سېتىپ ئېلىپ، كۇتۇپخانا ياسىدى. بۇلار تىجارەتچى. چۈنكى مېنىڭكى كىتابىم كۆپ. سەۋەب بىلەن مېنىڭ بىلىمىم كۆپ. مېنىڭ ئاڭىم يۈكسەك، شۇنىڭغا ئاللا مېنى تېخىمۇ ياخشى كۆرىدۇ دېگەن نەرسە بار كاللىسىدا، ئاۋۇ ئوقۇمىغان بولسۇن. بۇ قاراخانلىلارنىڭكى سادىق بۇغراخاندىن ئەۋۋەلكىلەرمۇ مۇسۇلمان ئەمەستى. ئۇلارمۇ چارۋىچى مىللەتتى. شېھىرنى قۇرۇپ قويۇپ، ئۆزلىرى شېھىرنىڭ سىرتىدا ئولتۇرۇپ ياتاتتى، چېدىرنىڭ ئىچىدە. مۇنداق خەقلەر. ئەمما ئۇلار دەۋلەتنى قۇرۇپمۇ دەرھال كۇتۇپخانىنى شەكىللەندۈردى. بۇ سەۋەبتىن تۈپەيلى ئوتتۇرا ئاسىيادا ئىبن سىنا چىقتى. يۈسۈپ خاس ھاجىپ چىقتى. دىۋان لۇغەتنىڭكى يازغۇچىسى مەھمۇد قەشقىرى چىقتى. ئۇنىڭدىن كېيىن سانالمىغان نۇرغۇن ئادەملەر بار. ئاشۇنداق بىر ئىلمىي مۇھىتنى، ئاتموسفېرانى ياراتقاچقا بولۇۋاتىدۇ. ئاشۇ ۋاقىتتىكى مۇسۇلمانلار ئىلىمگە، ئاڭغا ناھايىتى ئەھمىيەت بېرىۋاتىدۇ. قۇتادغۇ بىلىكنى ئوقۇپ بېقىڭلار، ئۇ يەردە نۇرغۇن نەرسىنى ئاڭلىتىدۇ. ئاشۇ 11-ئەسىردە. شۇنىڭغا بۇ يەردىكى مەسىلە يەنە ئاڭ مەسىلىسى. ئاشۇنداق چۈشىنىدۇ. قاچان مۇسۇلمانلار ئىلىمدىن، بىلىمدىن يىراقلاشقاندىن كېيىن، مۇسۇلمانلار چۆكۈشكە، يىقىلىشقا باشلىدى. ھەزرىتى ئەلىنىڭكى بىر گېپى بار. بىلىم بىلەن تىرىلغانلار ئۆلمەيدۇ دەيدۇ. بۇنىڭغا ئوخشاش گەپنى 1000 يىلدىن كېيىن ئىنگلىز فىلوزوف بېكون ئاران دېيەلىدى، بىلىم گۈچتۈر دەپ. بۇنىڭ، بۇ ئىسلامنىڭكى ئورتا چاغدىكى بۇ ئىلىم بىلەن مۇناسىۋەتلىك ئاڭ جەھەتتىكى بۇ چۈشەنچىلەر يۇقىرى ئىدى ئۇ ۋاقىتقا قارىغان چاغدا. ئەمما بۇلارنى يىتتۈرۈۋەتكەندىن كېيىن، ئاڭسىز دېمەيدۇ ئەمدى، ئاڭ ئاجىز بولغاندىن كېيىنلا يىقىلىشقا باشلايدىكەن. ۋاشىنگتون DCدا بىر كوچا بار، K كوچىسى. K كوچىسى بويىچە ئاشۇ ھېلىقى think tank دېگەن ئورگانلار بار، ھېلىقى چۈشەنچە ئىنستىتۇتلار دەيلى. جىق بار بۇ يەردە. ئۇ يەردىكى مۇتەخەسسىسلەرنىڭ بىر سۆزى بار. دەيدۇ، بۇ دۇنيادا قىلالمايدىغان ئىشلار يوق دەيدۇ. ئەمما ئويلاپ يېتەلمىگەن ئىشلار بار دەيدۇ. بۇ سەۋەب بىلەن بىز مىشەدە دەيدۇ، مۇشۇ يەردە ئىشلەيمىز دەيدۇ. ئامېرىكىنى ئامېرىكا قىلغانمۇ مۇشۇ ئاڭ بىلەن قىلىۋاتىدۇ. 1860تا ماخان بىلەن باشلىدى. قۇدرەتلىك بىر ئامېرىكىنى قۇرۇپ چىقىش ئۈچۈن ئىككى ئوكيانۇسقا ساھىب چىقىش لازىم. ئۇنىڭ ئاڭ نەدىن كەلدى دېگەن ۋاقتىدا، 18، 19-ئەسىردىكى ئەنگلىيەنىڭكى ما دېڭىز ئارمىيەسىنىڭكى پائالىيەتلىرىدىن بۇنى چىقاردى. ئۇنىڭدىن كېيىن بۈگۈنگىچە، مىسالغا، ھازىرغىچە ياشاۋاتقان بەزى ئامېرىكا مۇتەخەسسىسلەر بار، بەلكى بىلىسىلەر. مىسالغا، خېنرى كىسسىنجېر ئۆز ۋاقتىدا ئامېرىكىنى ئامېرىكا قىلغان. ھازىر بەلكى قېرىپ قالدى، قالايمىقان گەپ قىلسىمۇ. برېژىنسكىي، پولونىيەلىق. بۇمۇ ئاشۇنداق. مىسال، ئۇنىڭكى 97دە يازغان بىر كىتاب بار، ياۋراسىيە شاھمات تاختىسى. ئۇ كىتاب بىلەن جورج بۇشنىڭكى چوڭ ئوتتۇرا شەرق ئىستراتېگىيەسى بىلەن بىر سېلىشتۇرۇپ بېقىڭلار. كۆرەلەيسىلەر. ئوخشاش. برېژىنسكىينى يەنە بىر مىسالنى بېرەي. 87دە بىر كىتاب يازدى. گەمبلىن ئويۇن پىلانى. ئامېرىكا سوۋېتلار ئىتتىپاقىنىڭكى ژېئوستراتېگىيە ساھەسىدىكى كۈرەشلەر دېگەن بىر كىتاب. ئۇ كىتابتا سوۋېتلار ئىتتىپاقىنى قانداق يىقىتىشنىڭكى پىلانلىرى بار. باشتا پولونىيەدىن باشلاش لازىم دەيدۇ. ئۆزىمۇ پولونىيەلىق. بۇ يەردە يەنە بىر پارانتېز ئاچاي. پولونىيەلىق ئەسكەرلەرنىڭكى بىر گېپى باركەن. مۇشۇ خىتاي تۆت قېتىم بىزنى بېسىۋالغان بولسا دەپ. بۇنىڭ مەناسى شۇ، خىتاي ئارمىيەسى رۇسىيەدىن تۆت قېتىم ئۆتىدۇ دېگەن گەپ. چۈشىنىشلىكقۇ؟ يەنى سوۋېت رۇسلارنى ياخشى كۆرمىگەچكە دەۋاتىدۇ. شۇنىڭغا ھېلىقى پولونىيەدىن باشلاش مۇھىم. سىلەر بەلكى دىققەت قىلغانسىلەر، مۇشۇ 90-يىلنىڭ ئەڭ بېشىدىلا ۋاۋېنسا بىلەن بىرلىكتە ھەرىكەتلەر باشلاپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى قەدەم مۇشۇ ئېستونىيە، لىتونىيەدىن مۇشۇ كاۋكازىيەگىچە ھەرىكەتلەرنى باشلاپ، سوۋېتلار ئىتتىپاقى بىلەن غەربنىڭكى مۇشۇ ئارىسىدىكى مۇناسىۋەتنى كېسىپ ئۆتۈش لازىم. تۈركىيەدىن ئوتتۇرا ئاسىياغىچە يېشىل خاتلارنى، يېشىل سىزىقنى جانلاندۇرۇش، يەنى مۇسۇلمانلارنى. يەنى رۇسىيەنىڭ جەنۇب تەرەپتىكى تاتارلاردىن مۇشۇ نېمىگىچە، قازاقلارغىچە بۇ يەردىكى مۇسۇلمانلارنىمۇ ھەرىكەتكە سېلىش. بۇ كىتاب 3 يىلدىن كېيىن پۈتۈن جەريانلار، تەرەققىيات جەريانلارنى كۆرۈڭلار. 90نىڭكى ئوتتۇرىلىرىدىن 91 بويىچە ئاشۇ كىتابتا يازغاندەكلا تەرەققىي قىلدى. يەنى بۇ برېژىنسكىي دېگەننىڭكى بىر پالچى ئەمەس. ئاڭنى ئىشلىتىۋاتىدۇ. ئاڭ، توغرا ئاڭنى ئىشلىتەلىگەچكە، ئامېرىكىمۇ توغرا ھېلىقى قەدەملەرنى، ئىجرائاتنى توغرا قىلغاچقا، بۇ ئاخىرى مۇنداق بولۇۋاتىدۇ. ئامېرىكىدا يەنە بىر نوچى ئادەم بار، ئالۋىن توفلېر دېگەن بىرسى. ئۇمۇ 1980دە ئۈچىنچى دولقۇنى دېگەن بىر كىتاب بار. بۇ سامۇئېل خانتىڭتوننىڭكى ئەمەس. بىرىنچى دولقۇنى مۇشۇ نېمە، تارىم ئېكونومىيىسى، نېمە دەپ تەرجىمە قىلىمىز ئۇنى؟ تارىم ئىقتىسادى. ئىككىنچىسى بولسا سانائىي ئىقتىسادى. ئۈچىنچىسى بولسا، تېخى 80غۇ تېخى. 21-ئەسىردە ئىنفورماتسىيون ئىقتىسادى دەيدۇ. 21-ئەسىردە كىمدە ئىلىم بولسا، كىمدە تېخنولوگىيە بولسا، شۇنداقلا كىمدە ئاڭ بولسا، ئۇ ئاياقتا تۇرالايدۇ. بۇلار بولمىغان دۆلەت ۋە جەمئىيەتلەر بولغان جەمئىيەتلەر ئۈچۈن ئىشلەيدۇ دەيدۇ. بۇ ئادەمنىڭكى، مەن بىر مىسالنى بېرەي. بۇ ئادەم نوچى دېدىم ئەمدى قانچە. ئۇ ۋاقتىدا بىر كومپيۇتېر مۇشۇ زالچىلىك بولمىسىمۇ خېلى چوڭتى. ئۇ كومپيۇتېردا ئۈچ-تۆت ئادەم يۈگۈرۈپ يۈرۈپ ئىشلەتتى. ئاشۇ ۋاقتىدا بۇ ئادەم دېگەنتى، كومپيۇتېر ئەتە-ئۆگۈن شەخسىيلىشىدۇ، ئىنساننىڭ قولىغا چۈشىدۇ دەيدۇ. ۋە بۇ ھازىرقىدىن نەچچە ئاشۇ ھەسسە تېخىمۇ كۈچلۈك بولدى دەيدۇ. ئاشۇ 1980دىن ئەۋۋەلكى كومپيۇتېرلار ھازىرقى ئېسىل ھېلىقى ھېساب ماشىنىسى بار، ھېلىقى كىچىك، ئاشۇنچىلىك فۇنكسىيەسى يوقتى. ئەمما بۇ ئادەم بۇنى دېيەلىدى. ئەمما بۇ ئادەم ئىنتېرنېت دېگەن نەرسىنى دېيەلمەپتۇ-دە، ئۇ باشقا ئەمدى. ھازىر مانا دېگەنلىرى ھەممىسى بولۇۋاتىدۇ. بۇنىڭكى نۇرغۇن مىساللىرى بار. ئۇ كىتابنى ئوقۇڭلار. تۈركىيەدىمۇ سېتىۋاتىدۇ، ئاشۇ سامان قەغەز بىلەن بېسىپتۇ، ھېچكىم ئوقۇمايدۇ ئۇ كىتابنى. ئاڭ دېگەن نەرسىنى چۈشەندۈرمەك ئۈچۈن بۇ مىساللارنى بېرىۋاتىمەن ئەمدى. بۇ سەۋەب بىلەن ھېچبىر كۈچ ئاڭنىڭ قارشىسىدا تۇرالمايدۇ. يەنى سېنىڭ ئاڭ، ئەقلىڭلا بولىدىغان بولسا، سەن باشقا جەمئىيەتتىن، باشقا دۆلەتتىن بىر قەدەم يادا يېرىم قەدەم دېيەيلى، ئالدىدا تۇرىسەن. سەن ئالدىدا تۇرغاندىن كېيىن سەن ئۇتىسەن دېگەن گەپ. بۇ سەۋەب بىلەن ئامېرىكا بۇنداق ھېلىقى چۈشەنچە ئىنستىتۇتلارغا ئەھمىيەت بېرىشىنىڭ سەۋەبىمۇ بۇ. ئامېرىكىدا ئەڭ كۆپ ئەشەددىي تەرەققىي بولغاننىڭ سەۋەبىمۇ بۇ. سىلەر دەيسىلەر، ئۇنداق بولسا ئامېرىكا نېمە ئۈچۈن بۇ يەردە نۇرغۇن خاتالارنى قىلدى؟ ئۇ سىياسەتچىلەرنىڭ ئىشى. ئۇلار ھېلىقى سىياسەتنى ئانىڭغا كۆرە قىلمىغانلىقىنىڭ مەسىلىسى. ئەمما ئامېرىكىدا ھازىرغىچە بۇنداق، نېمە، ئاڭنى ئىشلىتىپ ھەرىكەت قىلىۋاتقان نۇرغۇن ئادەملەر بار. شۇنىڭغا ئۇيغۇرلارمۇ بەلكى مۇشۇ ئاڭغا ئەھمىيەت بەرگەن ۋاقتىدا، سەۋىيەلىرىمۇ بار بۇنىڭ، بەلكى ئۆزىنى قۇتقۇزالايدۇ. ئەگەردە سېنىڭ رەقىبىڭ، سېنى كونترول قىلىۋالغان ئادەملەرنىڭ ئاڭ سېنىڭدىن يۈكسەك بولسا، سەن دائىما مالاي بولىسەن. بۇ تارىختا نۇرغۇن مىساللارنى بېرەلەيمىز. شۇنىڭغا پۈتۈن كۈچنىڭ ئانىسى مېڭىدۇر، ئاڭدۇر. ئۇنداقتا سەن خەقنىڭ قولىدىكى كۈچنى ئۆزۈڭنىڭكى كۈچىگە ئايلاندۇرالايسەن. مېنىڭ ۋاقتىم بارمۇ يوقمۇ؟ ئازلا قالغانتى. تامام. بىرى دوكلات بەرگەن نۇتۇقچى يوق. ئۆزۈم ئۈچ كىشى شۇ ئاندا. ھە. ھە، 2 مىنۇت، ھە. بىر لەتىپە ئاڭلىتاي. تۈنۈگۈنمۇ ئاڭلاتتىم، بىر يەردە نەدە ئاڭلاتتىم. بۇ بىر ئورماندا تۈلكە ئۆزىنى پادىشاھ دەپ ئېلان قىپتۇ. ئەمدى ئورماننىڭكى پادىشاھسى يولۋاس. يولۋاس ئاڭلاپ شۇنىڭ بىلەن يۈگۈرۈپ يۈرۈپ بۇنى تۇتۇۋاپتۇ. تۇتۇۋاتقاندىن كېيىن، «ھەي، نېمە دەيسەن سەن؟» دەپتۇ. بۇ دەپتۇ، «سەن ئەگەردە مېنىڭكى پادىشاھلىقىمنى ئىشەنمىگەن بولساڭ، ما ئورماننى بىر ئايلىنىپ چىقايلى، پۈتۈن ھايۋانلارنىڭكى ئىنكاسىغا قارايلى، ئۇ ۋاقتىدا چۈشىنىسەن» دەپتۇ. «ماڭا ئەمدى دېسە» دەپتۇ. تۈلكە ئالدىدا ماڭدى-دە، ئاۋۇ يولۋاس ئارقىدا ئەگىشىپ ماڭدى. بۇ ئەھۋالنى كۆرگەن پۈتۈن ھايۋان ھەممىسى تىكىۋېتىپتۇ. قېچىپ كېتىپتۇ. تۈلكە دەيدۇ يولۋاسقا، «كۆردۈڭمۇ مېنىڭكى قۇدرىتىمنى؟ ما ھايۋانلار مېنى كۆرۈپ قانداق قاچقاننى كۆردۈڭمۇ؟» دەپتۇ. ئۇ يولۋاس قاراپ قاپتۇ. يەنى باشقىسىنىڭ كۈچىدىنمۇ پايدىلىنىش سېنىڭ ئاڭ مەسىلىسى. جىڭگىزخانمۇ كەمبەغەل ۋاقتىدا ئۇ ھېلىقى يايلاق يوق، يايلاقنى ھەممە ئادەم ئىگىلەپ بولغان، بۇلارنىڭ ھايۋانلىرىنى ئوتلايدىغان يەر يوق. ئۇمۇ شۇنداق دېگەنتى. باشقىسىنىڭ يايلىقىدا ئۆزىمىزنىڭ ھايۋانلىرىنى باقىمىز دەپ. بۇنداق ئىشلار يامان جىق تارىختا. خىتايدىمۇ ماقال تەمسىللەر بار. ھېلىقى باشقىسىنىڭكى مېكىيەندە ئۆزىمىزنىڭكى تۇخۇمنى تۇغدۇرايلى دەيدىغان. بۇ ئاڭ، ھەممىسى ئاڭنىڭ مەسىلىسى. شۇنىڭغا ھېچقانداق بىر كۈچ ئاڭنىڭ قارشىسىدا ئۇزۇن مۇددەت تۇرالمايدۇ. ئەمدى بۇنداق بىر پەيتتە نېمە بولىدۇ دېگەن ۋاقتىدا ئۇيغۇر زىيالىيلارغا بىر تەلەپ بولىدۇ. ئۇيغۇر زىيالىي يالغۇزلا كەسپىدە ئوقۇماق ئەمەس، شۇنداقلا ئاڭنىمۇ يۈكسەلتىش ۋە ئاڭنى يۈكسەلتىش بىلەن بىرلىكتە جەمئىيەتنىڭ ئاڭىنى يۈكسەلتىش، ئۇنىڭدىن كېيىن تارىختا ئۇيغۇرلارنىڭ ئاتا-بوۋىسى قانداق مەدەنىيەت ياراتقان بولسا، ئۇنىڭ ئەۋلادلىرىمۇ ئاران قىلالايدۇ. بۈگۈن تۈركىيەدە ئۇيغۇر دېسە ھەممىسى ۋاي دېگەن بولسا، ئاشۇ سېنىڭ ئاتا-بوۋىلىرىڭنىڭكى قىلغان ۋە قويۇپ قويغان ئۇ تارىخىي مىراس، ئۇ يادىكار. ئەمما بۈگۈنكى ئۇيغۇر نېمە بولۇۋاتىدۇ؟ دېمەككى، ئۇ زاماندىكى ئۇيغۇرلارنىڭكى، ئۇ ۋاقىتتىكى ئۇيغۇرلارنىڭ ئاڭى يۈكسەك بولۇپتۇ، ھازىرقى تۆۋەنمۇ بولۇپ قالدى. بۇلارنى زىيالىيلار چوقۇم تالاش-تارتىش قىلىشقا مەجبۇر. مېنى چىداپ تۇرۇپ ئاڭلىغانلىقىڭلار ئۈچۈن رەھمەت ئېيتىمەن. مۇناسىۋەت. بۇنىڭ بىردە ئوت، ئوت ياق دەيمىز، چۆپ ئوت دەيمىز، بۇنىڭ بىردە ئاتەشكە ئوت دەيمىز. ئۇ زامان چۆپ ۋە گىيا بىلەن ئاتەش ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت بارمۇ؟ ئۇلار ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ ئوتتۇرىغا چىقارىلماسلىقى بىزلەرمىز توغرا شۇ. ھازىر بۇ بەلكى بۇلار مەنىداش، شەكىلداش سۆز بولامدۇ؟ ياكى بولمىسا مەنىداش، ياكى شەكىلداش سۆزمۇ ياكى مەنىداش سۆز مەسىلىسى تارتىشىلغان. يەنى تاش، بىر نەرسە ئالىپ ئاتقىنىمىز زامان تاش ئاتقان. تاش. بىردە ئۆينىڭ تېشىغىمۇ تاش دەيدۇ. ئالىشىر نەۋائىينىڭ كىتابى، شېئىر. بۇ تاشى، دېمى يوق. تېشى ئانىڭ. ئۇ بۇلار شەكىلداش سۆز بىلەن مەنىداش سۆز ئارىسىدىكى مۇناسىۋەتلەر. قىيىن مەسىلە، بۇ تېما مەسىلىسى. دولايسىيلا ئاڭ بىلەن ئو مەنىسىدىكى ئاڭ ئوتتۇرىسىدىكى بۇ مۇناسىۋەتنىڭ قۇرۇلۇشى مەسىلىسى مۇھىم بىر مەسىلە. ئەركىن ئەپەندى بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك ياخشى بىر پىكىر ئوتتۇرىغا قويدى. لېكىن بۇ تارتىش، مۇنازىرە قىلىشقا تېگىشلىك بىر مەسىلە. ئەمما مۇتلەق توغرىمۇ، ئۇ ھازىر شۇنداق بىر ھۆكۈم بېرىش ئاسان ئەمەس. ئەسسالامۇئەلەيكۇم. ئەركىن ئاكام، رەھمەت. ناھايىتى مۇھىم ئەمدى بىر تېمىنى سۆزلىدىڭىز. بىز ۋەتەندە ھەممىدىن جىق ئاڭلىغان، ھەتتا ئاللا دېگەن كەلىمىدىنمۇ جىقراق ئاڭلىغان كەلىمە شۇ ئاڭ. قانداق ئاڭلاۋاتىدۇ دېسە، ئاڭ بىردەمچىمۇ، ماددا بىردەمچىمۇ دەپ. ماتېرىيالىزمنى بىزگە سىڭدۈرۈش ئۈچۈن. ئاڭ بىردەمچى ئەمەس، ماددا بىردەمچى دەپچۇ. ئاشۇنداق ئاڭلاپ كەلگەن. بۇ يەردە ئاڭنىڭكى ئاۋ بىلەن، باشقا بىلەن ناھايىتى جىق باغلىنىشى بارلىقىنى سۆزلەپ ئۆتۈپلا، ھەقىقەتەن ئاڭلىق بولۇش ئۈچۈن ناھايىتى سەۋر كېرەك. نۇرغۇن كىتابلارنى، نۇرغۇن نەرسىلەر ئوقۇش كېرەك بولىدۇ. ھازىر ئەمدى سىزچە ئاڭ توغرۇلۇق تەتقىق قىلىۋېتىپسىز. ماددا بىردەمچىمۇ ياكى ئاڭ بىردەمچىمۇ؟ بۇ ھازىرقى ئاڭ بىرىنچىمۇ، ماددا بىرىنچىمۇ دېگەن گەپتە، ئەسلىدە بۇ ئىدېئولوگىيە كەلىمىسىنىڭكى ئاڭى بۇ. ھازىر بىز تارىختا بىلگەن ئۇيغۇرلارنىڭ ئەنئەنىدىكى ئاڭ ئەمەس ئۇ. كېيىن ھېلىقى يارىتىلغان بىر ئىسىم بۇ، ئاڭچۇ. ماۋۇ ئىدېئولوگىيەگە قارشى، 意识形态 دېگەنگە قارشى ئاڭ ئۇ. ئەمدى ئەگەردە سورايدىغان بولساڭلار، يەنى بىز ئەگەردە ئاللاغا ئىشەنسەك، بىز ئۇنى دېمەيمىز ئەمدى، كوممۇنىستلارنىڭكى ئۇ شەكىلدە ئىپادە قىلمايمىز ئەمدى. بەزەن ماددا بىرىنچى بولىدۇ، بەزەن ئاڭ بىرىنچى بولىدۇ، بەزەن ھەر ئىككىسى بىرىنچى بولىدۇ، بەزەن ھەر ئىككىسىمۇ بىرىنچى بولالمايدۇ. بۇ تەرەققىيات مۇشۇنداق نەرسە ئەمدى. ئۆزۈم چۈشىنىمەنغۇ. سوئال بولغان بارمۇ؟ سوئال بارمۇ؟ بىلمەيدۇ. ھەمدە پروفېسسور بولسىمۇ، دوكتورا بولسىمۇ، ئۇ ئاڭ بولمىسا يەنە بىكار ئوقۇغان بولىدۇ. بۇنداق ئادەملەر جەمئىيەتكە ۋە ئاللانىڭ ئىستىگەن ئۇ خىل مۇسۇلماننىڭكى گۆرەۋى نېمە، ۋەزىپىنىمۇ ئىجرا قىلالمايدۇ دەپ ئويلايمەن. ئۇلارنىڭكى ئۇنۋانى يالغۇزلا ئۆزىنىڭ ياشام ئۈچۈن يادا خەقنىڭ ئالدىدا كۆرسىتىش ئۈچۈن. ئۇنۋاننى ئالغان ئادەم چوقۇم ئاڭلىق بولۇشى لازىم. ئاڭ بولغاندىن كېيىن جەمئىيەتكە، ئىنسانغا خىزمەت قىلىش لازىم. بۇ بەكلا يۈكسەك بولۇپ كەتتى بۇ نەرسە. ئەمما ئاڭ شۇنداقلا تەجرىبىدىنمۇ كېلىدۇ. تەجرىبە يالغۇزلا كىتابتا ئوقۇمايمىز تەجرىبىنى. كىشىنىڭكى ياشىمىدا، ئەتراپتىكى ياشاۋاتقان ئەھۋاللارغا ۋە بەزى ئادەملەر ئەقىللىق بولغاچقا، بىر ئادەمنىڭكى ياشىغان ھېلىقى قىيىنچىلىق يادا ياخشى ھاياتتىن نۇرغۇن ئادەملەرمۇ مۇشۇنداق ياشىيالايدۇ دەپ ئانداق ئويلىيالايدۇ. مىسالغا، بىر دېڭىزنىڭ سۈيىنىڭ تۇزلۇق بولۇپ بولماسلىقلىرىنى، پۈتۈن دېڭىزنىڭ سۈيىنى ئىچىشنىڭ ھاجىتى يوق. بىر تامچە يېتىدۇ. شۇنداقمۇ؟ بەزى ئادەملەر بۇنداق قىلىپ تەجرىبىنى قازىنىدۇ. بەزى ھېلىقى ئائىلىلەردە بىر مەسىلىلەرنى كۆرۈپ توختاپ تۇرۇپ، باشقا ئائىلىلەردىمۇ مەسىلىلەر بار دەيدۇ. پۈتۈن ئائىلىدە ئەر-ئاياللار بىر نېمە، ئۇرۇش-جېدەل بولىدۇ، دېمى؟ مۇشۇنداق قىلىپ يۈرۈپ، نۇرغۇن تەجرىبىنى ئاشۇنداق قىسقا ۋاقىتنىڭ ئىچىدىمۇ ئۆگىنەلەيدۇ. بەزى ئادەمنىڭ كاللىسى يەتمىگەندىن كېيىن، ئاشۇ پۈتۈن دۇنيادىكى ئادەملەر، ئەر-ئاياللارنى ھەممىنى ئاشۇ ئوقۇپ چىقىپ، ئۇنىڭدىكى ئاران ئاشۇ تەجرىبىگە ئىگە بولىدۇ. بۇنداق ئادەممۇ بار. شۇنىڭغا بەزى نەرسە تەجرىبىدىن كېلىدۇ. بۇ تەجرىبە، مەسىلەن، چىڭگىزخان تەجرىبە، مۇھەممەد پەيغەمبەر تەجرىبە. ئۇلار كىتابتىن ئوقۇشنىڭكى ھاجىتى يوق. شۇنىڭغا ئاڭ بەزەن تەجرىبىدىنمۇ كېلىشى لازىم. بەلكى تەجرىبە بىلەن بىرلىكتە ھېلىقى تەپەككۇر قىلىش يولى بىلەنمۇ يەنە ئاڭنى قازانغىلى بولىدۇ. يالغۇزلا كىتاب ئوقۇش ئەمەس. ئامېرىكادىكى ئادەملەرنىڭكى 20%سى بەلكى ئاڭلىق ئادەمدۇر، 80% ئادەم ناھايىتى ساپ ئادەملەر يەنى. بولمىسا باشقۇرۇپ كېتەلمەيدۇ، ھەممە ئادەم ئاڭلىق بولۇپ كەتسە، شۇنداقمۇ؟ رىشات ئابباس ياخشى بىلىدۇ بۇنى. ئۇنىڭ تەستىقى يوق، تەستىقىنى ئالمىسام بولمايدۇ. شۇنىڭغا ھەممە ئادەم ئاڭغا ساھىب بولىدۇ ئەمەس. شۇنىڭغا ئايدىن ئادەملەر دەيمىزمۇ، ئەمما جەمئىيەتنىڭكى ئىلغار ئادەملەر، تالانتلىق ئادەملەر چوقۇم ئاڭلىق بولۇشى لازىم. چۈنكى ئۇلار جەمئىيەتكە خىزمەت قىلىشى لازىم. بىزنىڭ دىنىمىزدىمۇ بار، بىر زىيالىي ئەگەردە ئوقۇپ يېتىشىپ، ئاڭلىق بولۇپ، جەمئىيەتكە خىزمەت قىلمايدىغان بولسا، مۇسۇلمانلارغا خىزمەت قىلمايدىغان بولسا، ئۇنىڭ گۇناھى تېخىمۇ كۆپ بولىدۇ. سەن ئاڭسىز بولۇپ، ئەگەردە ياشىغان بولساڭ، ئۇنچىلىك گۇناھ يوقتى. ئوقۇپ، ئوقۇپ بىر يەرگە كېلىپ، ئۇنىڭدىن كېيىن خىزمەت قىلمايمەن دېسەڭ، ئۇنىڭ گۇناھى جىق بولىدىكەن. شۇنىڭغا بۇ ئاڭنى يەنە بىر تەپسىلىي، ھەتتا بىر قانچە مۇنداق ھەر ساھەدە بولغان، مىسالغا، تارىخ، ئەدەبىيات، سوتسىيولوگىيە، بىيولوگىيە، ئانتروپولوگىيە دېگەندەك، مۇشۇ بەشەرىي بىلىم دەيمىزغۇ، ئۇيغۇرلار ئىنسانىي بىلىم دەمدۇ مۇنداق. ئاشۇ بىلىمدىكى ئادەملەر بىرلىكتە بۇنى ھەل قىلىش لازىم ئولتۇرۇپ دەپ ئويلايمەن. ئەمما مەندىن سورىسىڭىز، ئاڭنىڭكى چاققان ھېلىقى ئىگىلىنىشنىڭكى يولى قىسقا ۋە چاققان. تارىخ.